پاکستان ءِ بنشہر اسلام آباد ءَ ہپت روچ بیت کہ کسان اتحاد وتی جاہزیں لوٹانی ہاترا دھرنا دیگ ءَ اَنت۔ زانگ بیت کہ کسان اتحاد ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ لین ءِ بلانی تہا گیشی بند کنگ بہ بیت۔ ہپت روچیں کسان اتحاد ءِ ننداک ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ ہاسیں گامگیج زورگ نہ بوتگ۔ مہلوک ءَ اے بابت ءَ گوں میڈیا ءَ تران کتگ کہ گوستگیں روچ ءَ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءُ سلاہکار قمر زمان ءِ گون ءَ مئے یک دیوانے بوتگ، بلے مئے لوٹ سرجم ءَ پورو کنگ نہ بوتگ اَنت، بلے آہاں مئے یک حدے ءَ تاں کمک کتگ ءُ مئے کرا اتکگ ءُ مئے گپ ءُ لوٹ اش کتگ اَنت، ما آہانی منت وار ایں، بلے دانکہ مئے لوٹ سرجم ءَ پورو کنگ نہ باں، ما پشت ءَ نہ کنزیں، بلکہ ترندیں زہرشانی کنیں ءُ اسلام آباد ءِ روڈاں بند کنیں۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ مزن وزیر شہباز شریف ءَ مروچی گوں کسان اتحاد ءِ گون ءَ مذاکرات کنگ ءِ گمان ظاہر کتگ۔ اے بابت ءَ کسان اتحاد ءِ سروکانی گوشگ اِنت کہ اگاں مئے لوٹ پورو کنگ نہ بوتاں، گڑا ما روڈانی سرا در کائیں ءُ روڈاں بند کنیں۔ وش نیوز، اسلام آباد۔